سنگتاں، ما شاعر علی گل بگٹی ٹوکا کنگا۔ اے یک نوخیں شعرے ٹہیغ ایں، مئے خنیت بھائی چکا۔ نی ما خنیت بھائی کسانی ءَ تو سنگتوں۔ ما برادری ہرچی نہ وڑوں، ہرچی مئے شعور ایں، کمیں باز پڑھتی ایں، اور برادری ما اݨ باوڑا ہی کتو، مار چھتر ایں، مار رولا ایں۔ ما اد کہ مئے پتہ لے خدا دوڑ ما نیٹ برائیں تا، باقی برادری کھٹ دا، اور مئے چم بستگ تش۔ ما چی دگاں رد بیتوں، مئے عنایت بھائی دوران ڈوئی چکا کتا۔ اور چی مئے ڈکیا بیتوں، اور مئے نیٹ عنایت بھائی اشتانی درکوں، مئے بردیم خودی روں باشو، نیٹ کراچی ہم گو مشتا کارے کنو، کار دچن ملتے ہیں۔ اور ڈکیا بیتوں گڑتوں، گڑتی اسا گرا زنائی چکا کتوں، مطلب مئے ڈکیا بڑیا بیتوں، مئے سفر سان جانوئی تھا۔ اور ہمے قصہ ما کمو شعرے جگاڑتا، نشا شعر سنگت اشکنے۔ باز مہربانی سائیں۔ مشتا ما کسنا بیتوں گیری دل برتا لہمیں پریا، خالی ایں پپڑ گرتیں ڈوبر لافا بڑیا، کار اے کسا نہ دے نہ کہ مار دیاں واہریا، دل برتو ظالمے یا چندا سی وستا ودیا، نہ کہ کوڑی اے کنونی نہ کنونی گݨتریا، آختو گوں ربی حکمانی کنوں شاعریا۔ اسیں آختو گوں ربی حکمانی کنوں شاعریا، پوئے دو تسبیح بیرا لکھوں نش ڈائریا، ٹا گوں شعرا ہمنگا چو کوٹ ٹائے باگڑیا، دیری نشتوں دیہاتا نوجوانی کستریا، تاش لیوا کٹو ایسا واندیا بے سائتیا۔ سیں سنگتوں ما خنیت جپ کسنا بچپنیا، دیر بازی نویوں کرلسیوں آپتیا، مجبوری دیر کتیں چو بے تقاضا گیشتریا۔ سیں اولی سالا بے سنایت بیتوں نشتوں پٹڑیا، آہڑیں جر کشتی ایسا نشتوں دوتڑیا، رتکوں پتا لیوا بیگنیا گوڑدریا۔ سیں سنگتوں ما خنیت مئے مخالف برادریا، آنگ دے کساں نہ وڑوں ستکیاں یا یک یکیا، لیو ما آسانی برائیں کھٹ دش گوں ترکڑیا، مار گوں ڈوتوے کنگی پنجاہ تک لیکڑیا، بلٹا کیں چو بینگ بیرا خنجدا ما یا گڑیا۔ سیں ہیز مئے کینا چرگے ساں چو پانچ کاختاں سرائریا، مار اوتوے شزایا عنایت چمگل بندگیا۔ چھک دو عنایت چم بستاں، بستگاں کانا بگٹیا، اشتی باغ بچو ترا گندگی عمرانی دگا سو ہویا، سیں رسترا جر چھک دگا گڑکار نہ ہودا کوپڑیا۔ مڑ وتی دگاں ترسا شدگا، شدگا اگا بھیڑ دیا۔ رانڈی یہ داراں چنگے آختی پٹا چپڑیا، آہی یار چیسما ایک رسترے آتکا ردیا۔ دستی آگوں گتی دمبا یا دستی داسی سریا، اشتی باغ گتوں داسی چھکی۔ کتا رانڈو اوندویا، نا کیں تیلانک دیسی۔ کھینچ ستکی سجڑیا، درک داراں ڈوکڑو بی۔ رنگ داواں وشکڑیا، تیزیا بستی جلوے عنایت چکا چڑیا۔ گوشتی تھا گوشتا کہ گڈ اے انگت اے دمبا منیا، تھریں میں یہ سگنے کتیا ما پٹڑیا، جھٹکو زڑتی سگنگل یا دستے کوہ بریا، ٹھوک دی شپار سوپا رندا ونگا کوہ رہیا۔ سیں تیلا کے داسی منگے کتگا مردم سریا، دیم آلے پائیں سگنے چمچو بتکاں بلڑیا، کتیا دعا دے گئے میریں کانا نامتیا۔ گوشتی رب ترا روزے نشان رنگ داسے باندریا، ٹھرگ تئی ٹونکنا بوٹ سا روسے رستریا، تئی بلے دتاں کواساں یاں دے جلپا کدیا، روشیا تی گیس بجیا پرے بیے سنیا۔ زورا گوں چم درکپتے ٹھیلے کھایاں ٹھیلی دیا، گرے گڑ معافی لوٹے گڈ کنے تا جلڑیا۔ تا چم منگا چک دیاں گوں ما گوں تی دژمنیا، مت نیشے ملک کلا نی رواں بردیم کدیا۔ جھٹ کدو مئیں دستار گتی اشتی بیا برو ملکا دریا، برو مشاں کراچی اشارہ کار بازیں گیشتریا، یکے بارگیں منڈ چرگا تی گندن شروش شویا۔ سیں سمبروں دوئیں مجاہد بانگ ٹیما پگئیا، روں سرا کشمور شہرا ٹکٹاں کٹوں شدیا، کوچ سیٹا ٹیکوں دوئیں شیخ رشید سیٹا ودیا، ایر کہوں کراچی اشارہ خوشمو ڈینگا بڑیا۔ جھٹیا بازارا چروں کاراں پولوں پیادگیا، نیٹا گڈ لاچار بیسو چڑسو اولوں سوزکیا، بارے ویلواں گرانا کھاؤں داگا فیکٹریا، کاؤنٹرا نشتی ایں منڈے چیٹ دی ایں گیشتریا۔ سیں اردو آ گوں چتراں کت کندگا دا ڈیکڑیا، گندی تھی وٹا عنایت کت سوچو گڑتریا، اشتی علی بھائی حالے دیانے بج دگو سوں گندگیا۔ زور کھندی چماں پیل دا دتانا جندری کھدیا، اشتی کام کرنے آ گیا ہوں گھوڑا کشتوں ودیا، پلیز ہم کو کام دے دو چرگوں لاوارسیا، اللہ داسی بچڑا اے بہشت بارتے گوں شدیا۔ سیں منڈ گوں ٹوکا زار کتی اردو آ داسی تڑیا، اشتی گدو بندر سے تم کیسے بھاگ کر آیا چریا، رک بلاتا ہوں پولیس کو تم، رک بلاتی ہوں پولیس کو تم نے مجھ کو گالی دیا، لرزانا لوٹی دعایاں یا خدا دے معافڑیا۔ او دکانا مارا نہ لیے دا منڈے زار نیا مات نی کلنے کو بروں کدیاں یا قبضہ زمیا، بازیں معافی و سوالاں اشتوں سبزاں پریا۔ سیں دوئیں لال نی چرگے سوں کراچی اشارہ گلیا، نہ کہ کسی داسیں کاراں نہ لاگ کلی سے ودیا، نیٹ چیارو شاہ رندا ستکاں شیر و سریا۔ استو چیئرمین روشن چرگاں، استو چیئرمین روشن چرگاں واندیا بے سائتیا، نہ نی پدو زرے نہ لبی زیرو نی وشی کدیا، بے وجہ لوکواں بینگ بیرا لنگڑیا۔ سیں کراچی ءِ گندیں رواجے کہ زر دئیگی ریگیا، برے ریگ ءِ پنچی ملوی گیس کشی دیں جک دیا، رتکنی کراچی بازار بیا برو ملکا دری ودیا۔ نی دا کل ہوا بیگاں مزائیں جزگاں بھیڑ دیا، چو پگیراں زرتاں سے مار کاختاں چرا کھدیا۔ مشتوں برا نی استگ فراں پڑانا نی تکاں بے واپسیا۔ لوکلیں بسے چھتا رمب دو چڑسوں گڑیا، راز نہ من گٹ گتا، اجما کمیں پیشتریا۔ بس اگا چردگا ہشت دہ مڑ زہر نیا۔ گورنگے یکے یا ڈائن داسی ٹاکا دن لیا۔ مئے دوئیں مردانی وضو پرشتا گوں ٹاکا یا سریا۔ چین لرزگا منگا شروع چو پگیر بختاں گلیا۔ کلمو ء جینگار بیتا چو مریداں یا رہیا۔ جھٹکو دستار گتا مار عنایت بگٹیا۔ اشتی چھک دو تقدیر روشاں آرتوں جنگ پڑیا۔ گونتش کاٹار دراجیں کشتیں تکاں اوجریا۔ وارتگیں سرفراز مالا گندگا ما درکتیا۔ سی پدے ء چارا ہچی نے مرشی موتیں پدریا۔ ظالمیں قومیں مہاجر بجد گوں گندگیا۔ سائیں آختو شروع بیتگاں ٹہکار بمب لرزینا زمیا۔ گاڑی جکدگا مہندا رمبدا راجا بھڑیا۔ گچ کشتو دیسوں کہ روگیں عالم بھگا یا کدیا۔ بیگ گل زڑتو روان بیتا عنایت زہر نیا۔ ماد گید کدگا رندا چو بینگ لودی ہاتڑیا۔ دیسا عنایت نی ٹاپاں روگیں وشکی ء رفتار و ریا۔ لیڑ و بھیرا روگیں مردماں لتاڑ دیا۔ عنایت عالما سریں مچی ء روڈار دیا۔ پاگ پشتی کتگ تی روگیں سگرا سردریا۔ ماد واہواں جنو رند وٹا چک دیا۔ اشتوں میتنی کونڈ گلد متا سہکگاں و گشتریا۔ دیسوں ولدیانی چنڈ دے کھنچگنی چپڑیا۔ امتا کلا بسٹے روگیں نعرہ جدیا۔ اشتی یا علی مست قلندر بیانی مرشی واہریا۔ دشمنا مگا کھرو کورکاں در کھوما زندگیا۔ تو بھائیں پرائی وطنا نیا ہوما وسا ودیا۔ ملک تیلاں ٹیسی اساں سین بوت ٹیکا گچے دیا۔ کرتگوں بانگی پدرا پجوں ڈیرا بگٹیا۔ سنگتاں کلاں سلاماں اشکدگیں برادریا۔ ہمشے میں ڈکائیں قصہ پدرو دستو تلیا۔